رامىزان. سەبرى-قانائەت ئېيى بۇ. بىز ئۈچۈن قۇرئان تىلاۋەت ئېيى بۇ. ھەققە چىن دىلدىن ئىبادەت ئېيى بۇ. ئەھلى ئىسلامغا سائادەت ئېيى بۇ. ئۇشبۇ ئاي مۆمىنگە خۇشلۇق يەتكۈسى. قەلبلەردىن ئۆچ-ئاداۋەت كەتكۈسى. رەببىمىز دوزاخنى مەھكەم ئەتكۈسى. روزىدارنى رەييان كۈتكۈسى. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئېكران ئالدىدىكى بارلىق كۆرۈرمەنلەر. رامىزان ئېيى كېلىش ئالدىدىكى بۇ ھاياجانلىق كۈنلەردە سىلەر بىلەن ئېكران ئارقىلىق كۆرۈشكەنلىكىمدىن تولىمۇ خۇشال. ئوقۇ ئۇيغۇر مىللىي گۇرۇھى نامىدىن پۈتكۈل ئىسلام دۇنياسىنىڭ ئۇلۇغ رامىزان ئېيىنى قىزغىن تەبرىكلەيمىز. جانابى ئاللاھتىن بارلىق مۆمىنلەرنىڭ تائەت-ئىبادەت ۋە دۇئالىرىنى قوبۇل قىلىشىنى تۆۋەنچىلىك بىلەن سورايمىز. قۇرئان ئوقۇش ۋە ئوقۇتۇش پۈتكۈل مۇسۇلمانلارنىڭ، بولۇپمۇ ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ باش تارتىپ بولالمايدىغان مەسئۇلىيەت ۋە پەرز ئىبادەت. ئوقۇ ئۇيغۇر بىلىم يۇرتى قۇرۇلغاندىن بۇيان، مۇھاجىرەتتىكى ئۇيغۇر پەرزەنتلىرىنىڭ قۇرئان ۋە ئانا تىل تەربىيەسىگە ئالاھىدە ئەھمىيەت بېرىپ، ئۈلگىلىك نەتىجىلەرنى قولغا كەلتۈرمەكتە. رامىزان ئېيىنىڭ شەرىپىگە ئانا تىلدا ئورۇنلاشتۇرۇلغان خۇش كەلدىڭ قۇرئان ئېيى زېھىن سىناش مۇسابىقىمىز ھازىر باشلىنىش ئالدىدا تۇرماقتا. بىز بۇ مۇسابىقىمىزنى قۇرئانى كەرىم تىلاۋىتى بىلەن باشلايمىز. قۇرئانى كەرىم تىلاۋىتىگە ئوقۇغۇچىلىرىمىزدىن قۇتەيبە توختى ۋە مۇھەممەد ئەخمەتنى تەكلىپ قىلىمىز. قېنى، سەھنىگە مەرھەمەت. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله العظيم. مۇسابىقىمىزنى باشلاشتىن بۇرۇن ئالدى بىلەن بۈگۈنكى باھالىغۇچى ئۇستازلارنى تونۇشتۇرۇۋەتسەم. ئۇيغۇر ئاكادېمىيەسى ۋەقپى باشقۇرۇش ئەزاسى، ئانا تىل دەرسلىك تۈزىتىش گۇرۇپپىسى ئەزاسى ئابدۇلقابىز سەردار زاغۇل. ئۇيغۇر تەتقىقات مەركىزى پروگرامما مەسئۇلى مۇھەممەد توختى ئاتاۋۇللا ئەپەندى. خۇش كەلدىڭىز. رامىزان ئېيىنىڭ شەرىپىگە ئورۇنلاشتۇرۇلغان خۇش كەلدىڭ قۇرئان ئېيى زېھىن سىناش مۇسابىقىمىز ھازىر رەسمىي باشلاندى. مۇسابىقىمىزنىڭ بىرىنچى باسقۇچى يەككە جاۋاب بېرىش باسقۇچى بولۇپ، بۇنىڭدا ھەر بىر ماھىردىن ئىككىدىن سوئال سورىلىدۇ. ئۇنداقتا مۇسابىقىمىزنى باشلىساق. بىرىنچى سوئال. قۇرئان كەرىمدە قانچە سۈرە بار؟ 114 سۈرە بار. 114 سۈرە. توغرا جاۋاب. توغرا بولدى. ئىككىنچى سوئال. قۇرئان كەرىمدە قانچە پارە بار؟ 30 پارە بار. 30 پارە بار. سوئال. ئىككىنچى ماھىر، قۇرئان كەرىمدە جەمئىي قانچە ئايەت بار؟ قۇرئان كەرىمدە جەمئىي 6236 ئايەت بار. جەمئىي 6236 ئايەت. توغرا جاۋاب. سىزگە يەنە بىر سوئال. قۇرئان كەرىمدىكى ئەڭ ئۇزۇن سۈرە قايسى؟ قۇرئان كەرىمدىكى ئەڭ ئۇزۇن سۈرە سۈرە بەقەرە. بەقەرە سۈرىسى. توغرا جاۋاب. ئۇنداقتا ئۈچىنچى ماھىرىمىز، قۇرئان كەرىمدىكى ئەڭ قىسقا سۈرە؟ سۈرە كەۋسەر. قايسى سۈرە؟ كەۋسەر سۈرىسى. كەۋسەر سۈرىسى. توغرا جاۋاب. ئىككىنچى سوئال. قۇرئان كەرىمدىكى ئەڭ ئۇزۇن ئايەت قايسى؟ بەقەرە سۈرىسىنىڭ 282-ئايىتى. 282-ئايەت. بۇ ئايەتنىڭكى ئىسمى نېمىدى؟ بىلەمسىز؟ ئۇ قەرز ئايىتى. ئۇزۇن، ئەڭ ئۇزۇن ئايەت. ئۇنداقتا ئىككىنچى گۇرۇپ. بىرىنچى سوئال. قۇرئان كەرىمدىكى ئەڭ كاتتا ئايەت قايسى؟ ئايەتەل كۇرسى. ئايەتەل كۇرسى. توغرا جاۋاب. ئىككىنچى سوئال. قۇرئان كەرىم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قانچە يىلدا نازىل بولغان؟ 23 يىلدا. 23 يىلدا نازىل بولغان. توغرا جاۋاب. ئىككىنچى ماھىرىمىز. قۇرئان كەرىمدە گەپ قىلىدىغان قۇش ۋە ھاشارات قايسى؟ ھۇدھۇد بىلەن چۈمۈلە. ھۇدھۇد بىلەن چۈمۈلە. توغرا جاۋاب. ئۇنداقتا سىزگە يەنە بىر سوئال. تىلاۋەت قىلغۇچىسىغا شاپائەت قىلىدىغان سۈرە قايسى سۈرە؟ سۈرە مۈلۈك. سۈرە مۈلۈك. قانداق باشلىنىدۇ؟ تەبارەكەللەزى بىيەدىھى. ئىككىنچى گۇرۇپتىكى ئۈچىنچى ماھىرىمىز. بىرىنچى سوئال. ئىنساننى دەججالنىڭ پىتنىسىدىن ساقلايدىغان 10 ئايەت قايسى؟ كەھف سۈرىسىنىڭ تۇنجى 10 ئايىتى. كەھف سۈرىسىنىڭ بېشىدىكى 10 ئايەت. توغرا جاۋاب. ئىككىنچى سوئال. تۇنجى نازىل بولغان ئايەت قايسى؟ ئەلەق سۈرىسىنىڭ تۇنجى بەش ئايىتى. ئەلەق سۈرىسىنىڭ بېشىدىكى بەش ئايەت. توغرا جاۋاب. ئۈچىنچى گۇرۇپ، ئۈچىنچى گۇرۇپتىكى بىرىنچى ماھىرىمىز. بىرىنچى سوئال. قۇرئانى كەرىمدە زىكرى قىلىنغان پەيغەمبەرلەر قانچە؟ 25. 25 پەيغەمبەر زىكىر قىلىنغان. توغرا جاۋاب. ئىككىنچى سوئال. ئىككى قېتىم سەجدە ئايىتى كەلگەن سۈرە قايسى؟ ھەج سۈرىسى. ھەج سۈرىسى. توغرا جاۋاب. ئىككىنچى ماھىرىمىز، بىسمىللاھىررەھمانىررەھىم ئىككى قېتىم كەلگەن سۈرە قايسى سۈرە؟ نەمل سۈرىسى. نەمل سۈرىسى. توغرا جاۋاب. قۇرئانى كەرىمدە ئىككى مەسچىتنىڭ ئىسمى زىكىر قىلىنغان سۈرە قايسى؟ ئىسرا سۈرىسى. ئىسرا سۈرىسى. توغرا جاۋاب. ئۈچىنچى نومۇرلۇق ماھىرىمىز، مەككىدە نازىل بولغان سۈرە قانچە؟ مەدىنىدە نازىل بولغان سۈرە قانچە؟ مەككىدە 86، مەدىنىدە 28. 28 ئايەت. جەمئىي قانچە؟ قانچە سۈرە؟ جەمئىي 114. 114 سۈرە، توغرا جاۋاب. ئىككىنچى سوئال، بىسمىللاھىررەھمانىررەھىم بىلەن باشلانمىغان سۈرە قايسى؟ تەۋبە سۈرىسى. تەۋبە سۈرىسى. توغرا جاۋاب. تۆتىنچى گۇرۇپ، بىرىنچى ماھىر. بارلىق ئايەتلىرىدە لەفزۇل جالالە ئىسمى كەلگەن، لەفزۇل جالالە كەلگەن سۈرە قايسى؟ مۇجادىلە سۈرىسى. مۇجادىلە سۈرىسى. توغرا جاۋاب. ئىككىنچى سوئال، قۇرئانى كەرىمدە زىكرى قىلىنغان پەسىللەر قايسى؟ قىش بىلەن ياز. قىش بىلەن ياز. قايسى سۈرىدە؟ بىلەمسەن؟ تامام. قۇرەيش سۈرىسى. ئىككىنچى ماھىرىمىز، قۇرئانى كەرىمدىكى قايسى سۈرە مېۋىنىڭ ئىسمى بىلەن باشلانغان؟ تىين سۈرىسى. تىين سۈرىسى. توغرا جاۋاب. سىزگە ئىككىنچى سوئال. قۇرئانى كەرىم تۇنجى نازىل بولغان ئورۇن قەيەر؟ مەككە مۇكەررەمدە ھىرا غارىدا. مەككە مۇكەررەمدىكى ھىرا غارى. توغرا جاۋاب. ئەڭ ئاخىرقى ماھىرىمىز. قۇرئانى كەرىمدە ئىسمى كۆپ قېتىم زىكىر قىلىنغان ئايال كىم؟ مەريەم بىنتى ئىمران. مەريەم بىنتى ئىمران. توغرا جاۋاب. ئەڭ ئاخىرقى سوئال. قايسى پەيغەمبەرنىڭ ئىسمى قۇرئاندا ئەڭ كۆپ زىكىر قىلىنغان؟ مۇسا ئەلەيھىسسالام. مۇسا ئەلەيھىسسالام. توغرا جاۋاب. خوش، ھۆرمەتلىك كۆرۈرمەنلىرىمىز، بۈگۈنكى بۇ مۇسابىقىمىزنىڭ بىرىنچى باسقۇچى مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ھۆرمەتلىك كۆرۈرمەنلىرىمىز، ئۇنداقتا بۈگۈنكى مۇسابىقىمىزنىڭ ئىككىنچى باسقۇچى، يەنى ھەمكارلىشىپ جاۋاب بېرىش باسقۇچىغا كەلدۇق. بۇ باسقۇچتا ھەر بىر گۇرۇپپىدىن ئىككىدىن سوئال سورايمىز. ئۇنداقتا بىرىنچى گۇرۇپ، بىرىنچى سوئال. قۇرئانى كەرىمدە زىكرى قىلىنغان تاغلار قايسىلار؟ سەفا، مەرۋە، تۇرسىنا، ئاراپات، جۇدى تاغلىرى. توغرا جاۋاب. ئىككىنچى سوئال. ھايۋانلارنىڭ ئىسىملىرى بىلەن ئاتالغان سۈرىلەر قايسىلار؟ بەقەرە، ئەنئام، نەمىل ۋە نەھىل، ئەنكەبۇت ۋە فىل. فىل سۈرىسى. توغرا جاۋاب. ئۇنداقتا ئىككىنچى گۇرۇپ. قۇرئانى كەرىمدە قانچە سۈرە ئەلھەمدۇلىللاھ كەلىمىسى بىلەن باشلانغان ۋە ئۇلار قايسىلار؟ قايسى سۈرىلەر؟ بەش سۈرە بار مۇئەللىم. فاتىھە، جىن. ھەمكارلىشىپ جاۋاب بەرسەڭلار بولىدۇ، تولۇقلىساڭلار بولىدۇ. فاتىھە، كەھف، ئەنئام، سابا، فاتىر سۈرىلىرى. فاتىر سۈرىلىرى. توغرا جاۋاب. ئىككىنچى سوئال. قۇرئانى كەرىمدە ئىسمى زىكرى قىلىنغان ساھابە كىم؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مەۋلاسى دەپ ئاتالغان زەيد ئىبنى سابىت ئەھزاب سۈرىسىدە زىكىر قىلىنغان. توغرا جاۋاب. ماشائاللا. ئۈچىنچى گۇرۇپ، سىلەرگە بىرىنچى سوئال. قۇل كەلىمىسى بىلەن باشلانغان سۈرىلەر قايسى؟ سۈرە جىن، سۈرە كافىرۇن، كافىرۇن، سۈرە فەلەق، سۈرە ئىخلاس، سۈرە ناس. توغرا جاۋاب. ئىككىنچى سوئال. پەيغەمبىرىمىزنىڭ ئەڭ ئاخىرقى پەيغەمبەر ئىكەنلىكىگە دەلىل بولغان ئايەت قايسى؟ ئەھزاب سۈرىسىدىكى 40-ئايەت. ئەھزاب سۈرىسى 40-ئايەت. توغرا جاۋاب. ئۇنداقتا تۆتىنچى گۇرۇپ، سىلەرگە بىرىنچى سوئال. قۇرئانى كەرىمدە زىكرى قىلىنغان سۈيى يوق ئۆستەڭلار قايسىلار؟ ئەنھارۇل لەبەن، ئەنھارۇل خەمر، ئەنھارۇل ئەسەل. ئەنھارۇل ئەسەل. يەنە باشقا؟ تۈگىدى. ئىككىنچى سوئال. قۇرئانى كەرىمدە قانچە سۈرە ھەرپ بىلەن باشلىنىدۇ؟ 29 سۈرە. 29 سۈرە. توغرا جاۋاب. خوش، ھۆرمەتلىك كۆرۈرمەنلىرىمىز، ئۇنداقتا بۈگۈنكى مۇسابىقىمىزنىڭ ئىككىنچى باسقۇچى ئاخىرلىشىپ، ھازىر ئۈچىنچى باسقۇچقا كىرىش ئالدىدا تۇرماقتىمىز. بۇ باسقۇچتا تالىشىپ جاۋاب بېرىسىلەر. مەن باشلاندى دېگەندىن كېيىن ئاندىن چىراغ بېسىلىشى كېرەك. ئۇنىڭدىن بۇرۇن بېسىپ قالساڭلار، نومۇر تارتىلىدۇ. چۈشەندىڭلارغۇ؟ ئۇنداق بولسا بىرىنچى سوئال. ئەرەب تىلىدىكى بارلىق ھەرپلەر كەلگەن ئايەت قايسى؟ بىرىنچى گۇرۇپ باشلاندى دېيىشتىن بۇرۇن چىراغنى بېسىۋاتقانلىقى ئۈچۈن نومۇر تارتىلدى. ئۇنداقتا ئىككىنچى سوئال. ھەزرىتى ئۆمەرنىڭ ئىمان ئېيتىشىغا سەۋەب بولغان سۈرە قايسى؟ باشلاندى. ئۈچىنچى گۇرۇپ. تاھا سۈرىسى. تاھا سۈرىسى. توغرا جاۋاب. ئىككىنچى سوئال. ھايۋانلارنىڭ ئىسىملىرى بىلەن ئاتالغان سۈرىلەر قايسىلار؟ بىرىنچى گۇرۇپتىن يەنە ئوخشاشلا نومۇر تارتىلدى. مەريەم ئەلەيھىسسالام قۇرئاندا قانچە يەردە زىكىر قىلىنغان؟ باشلاندى. ئۈچىنچى گۇرۇپ. 34 يەردە. قانچە؟ 34. 34 ئورۇندا زىكىر قىلىنغان. توغرا جاۋاب. ئۇنداقتا دىققەت. سوئال. ئىككى پەيغەمبەرنىڭ ئىسمى بىلەن ئاخىرلىشىدىغان سۈرە قايسى؟ باشلاندى. يەنىلا ئۈچىنچى گۇرۇپ. قايتۇرۇپ بەرگەن. ئىككى پەيغەمبەرنىڭ ئىسمى بىلەن ئاخىرلىشىدىغان سۈرە. ئەلا سۈرىسى. ئەلا. ئەلا سۈرىسى. توغرا جاۋاب. قۇرئانى كەرىمدە قانچە ئورۇندا سەجدە ئايىتى بار؟ باشلاندى. تۆتىنچى گۇرۇپ. 13 يەردە بار. 13 يەردە بار. 13 ئورۇندا. توغرا جاۋاب. ئۇنداقتا يەنە دىققەت. ئالدىرىماي بېسىڭلار، تامام؟ سوئال. ئەرەب تىلىدىكى بارلىق ھەرپلەر كەلگەن ئايەت قايسى؟ باشلاندى. ئۈچىنچى گۇرۇپ. فەتھ سۈرىسىنىڭ ئەڭ ئاخىرىنچى ئايىتى. ئەڭ ئاخىرقى ئايەت. ھە. فەتھ سۈرىسىنىڭ ئەڭ ئاخىرقى ئايىتى. توغرا جاۋاب. سوئال. ھايۋانلارنىڭ ئىسىملىرى بىلەن ئاتالغان سۈرىلەر قايسى؟ باشلاندى. بىرىنچى گۇرۇپ. بەقەرە. بەقەرە. ئەنئام. ئەنئام. نەمل ۋە نەھىل. ئەنكەبۇت ۋە فىل. توغرا جاۋاب. خوش، ھۆرمەتلىك كۆرۈرمەنلىرىمىز، بۈگۈنكى مۇسابىقىمىزنىڭ ئۈچىنچى باسقۇچى ئاخىرلىشىپ، ھازىر ئەڭ ئاخىرقى باسقۇچقا كەلدۇق. بۇ باسقۇچ چەك تاشلاش ئارقىلىق بولىدۇ. بىرىنچى گۇرۇپ. سوئالنى تۇتسىڭىزلا بولدى، تامام. ئۇنى مەن ئۆزۈم ئېلىپ سورايمەن. ھە. قۇرئانى كەرىمدىكى قىسسىلەر قانچە تۈرگە بۆلۈنىدۇ؟ ئۇلار قايسىلار؟ مىسال كەلتۈرۈڭ. قۇرئان كەرىمدىكى قىسسىلەر ئۈچ قىسىم بۆلۈنىدۇ. بىرىنچىسى پەيغەمبەرلەرنىڭكى قىسسىلىرى. مەسىلەن، مۇسا ئەلەيھىسسالام بىلەن نۇھ ئەلەيھىسسالامنىڭكى قىسسىلىرى. ئوخشاش. قاتارلىقلار. ئىككىنچىسى پەيغەمبەر بولمىغان كىشىلەرنىڭكى قىسسىلىرى. ئەسھابۇل كەھف، زۇلقەرنەين، فىل ئىگىلىرى. ئوخشاش. قاتارلىقلار. ئۈچىنچىسى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋاقتىدا يۈز بەرگەن ھەدىسىلەر، ئولايلار. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋاقتىدا يۈز بەرگەن ئىشلار. ھە، ۋەقەلەر ياكى. ۋەقەلەر. ئۇھۇد ئۇرۇشى بىلەن بەدر ئۇرۇشى. بەدر غازىتى بىلەن ئۇھۇد غازىتى ئوخشاش. توغرا جاۋاب، تولۇق نومۇر بەرسەك بولىدۇ. ئانداقتا ئىككىنچى گۇرۇپ. قېنى، يىگىتلەر. قۇرئانى كەرىمدە ئۈچ ئايەت بىلەن كەلگەن ۋوۋ ھەرپى 10 قېتىم تەكرارلانغان سۈرە قايسى؟ يادقا ئوقۇپ بېرىڭ. ئەسر سۈرىسى، مۇئەللىم. ئەسر سۈرىسى. بىسمىللاھىررەھمانىررەھىم. ۋەلئەسر، ئىننەل ئىنسانە لەفى خۇسر. ئىللەللەزىنە ئامەنۇ ۋە ئەمىلۇسسالىھاتى ۋە تەۋاسەۋ بىلھەققى ۋە تەۋاسەۋ بىسسەبر. توغرا جاۋاب، تولۇق نومۇر بەرسەك بولىدۇ. ئانداقتا ئۈچىنچى گۇرۇپ. سوئال تاللىساڭلار بولىدۇ. بۇ. قۇرئانى كەرىمنى تىلاۋەت قىلىشنىڭ ئەدەپلىرىنى بايان قىلىڭ. قۇرئان كەرىمنى تاھارەت بىلەن ئوقۇش، توغرا ئوقۇش، تەجۋىدلىك ئوقۇش، ئوقۇغان يەرنىڭ پاكىز بولۇشى، كىيىمنىڭ پاكىز بولۇشى، قىبلىگە قارىتىپ قاراپ ئوقۇش قاتارلىقلار. توغرا جاۋاب. تولۇق نومۇر بەرسەك بولدى بارلىقچىلار. نەقتە سىلەر. سوئالدىن بىرنى تاللاڭلار. سوئال بەك جىق چۈنكى. تامام. ئاللاھ تائالا قۇرئانى كەرىمنى نۇرغۇن ئىسىملار بىلەن ئاتىغان. ئۇلاردىن بەشنى زىكىر قىلىڭ. قۇرئان، كىتاب، فۇرقان، نۇر ۋە زىكىر. نۇر ۋە زىكىر. نۇر ۋە زىكىر. توغرا جاۋاب. خوش، ھۆرمەتلىك كۆرۈرمەنلىرىمىز، بۈگۈنكى مۇسابىقىمىزنىڭكى باسقۇچلىرى بۇ يەردە ئاخىرلىشىپ، مۇسابىقىمىزنىڭ ئەڭ ھاياجانلىق مىنۇتلىرى، يەنى نەتىجىنى ئېلان قىلىش مىنۇتلىرىغا يېتىپ كەلدۇق. نەتىجىنى ئېلان قىلىشقا ۋە كۆڭۈل سۆزلىرىنى دەپ بېرىش ئۈچۈن باھالىغۇچىلارنى سۆزگە تەكلىپ قىلايلى. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز مېھمانلار، قەدىرلىك ئىنىلىرىم، ياخشى تۇردۇڭلارمۇ؟ بۈگۈن سىلەر بىلەن بۇ يەردە كۆرۈشۈۋاتقانلىقىمدىن ناھايىتى خۇرسەنمەن. بىر نەچچە كۈن ئىلگىرى مۇسابىقىگە مېنى تەكلىپ قىلغىنىڭلاردا ناھايىتى ھاياجانلانغانتىم. بۈگۈن مەيەگە كېلىپ سىلەر بىلەن نەق مەيداندا مۇسابىقىگە قاتنىشىپ، سىلەرنىڭكى بۇ ئالاھىدە ئىپادەڭلارنى كۆرۈپ تېخىمۇ خۇرسەن بولدۇم. ئاللا يولۇڭلارنى ئوچۇق قىلسۇن. بىلىشىڭلار مۇمكىن، بىزنىڭ ئابدۇخالىق ئۇيغۇر دەپ بىر شائىرىمىز بولىدىغان. مۇشۇ بىر نەچچە كۈننىڭ ئالدىدا شېھىت قىلىنغانلىقىنىڭ 90 يىللىق كۈنىنى خاتىرىلىدۇق. سىلەر مېنى ئاتايىتەن تەكلىپ قىلىپسىلەر مۇسابىقىگە، مەنمۇ قۇرۇق قول كېلىشنى خالىمىدىم. شۇڭلاشقا ئابدۇخالىق ئۇيغۇرنىڭ ئىككى تال كىتابىنى ئەپ كەلدىم. سىلەرمۇ مۇسابىقە قىلىپسىلەر، مەنمۇ سىلەردىن بىر نەچچە تال سوئال سورىسام، جاۋاب بەرگەنلەرگە مۇشۇ كىتابنى ھەدىيە قىلسام، قانداق، خالامسىلەر بالىلار؟ ئۇنداق بولسا، قول كۆتۈرىسىلەر بالىلار. ئابدۇخالىق ئۇيغۇر ھەققىدە نېمىلەرنى بىلىسىلەر؟ بىرسىڭلار دەپ باقساڭلار. ئابدۇخالىق ئۇيغۇر كىم؟ ئابدۇخالىق ئۇيغۇر ئۇيغۇرلارنىڭ ئىچىدىن چىققان داڭلىق شائىر، ۋەتەنپەرۋەر. ئۇنداق بولسا يەنە بىر سوئال. ئابدۇخالىق ئۇيغۇرنىڭ قايسى شېئىرىنى بىلىسىز؟ پەقەت ئىسمى بولسا يېتەرلىك. ناھايىتى نۇرغۇن شېئىرلىرى بارغۇ. سەن دەپ باق، ئۇكام. ئابدۇخالىق ئۇيغۇرنىڭ ئويغان شېئىرىنى بىلىمەن. رەھمەت. ئۇنداق بولسا يەنە بىر نەرسە تەكلىپ قىلايمۇ؟ ئابدۇخالىق ئۇيغۇرنىڭ ئويغان شېئىرىنى مۇشۇ يەردە بىزگە دېكلاماتسىيە قىلىپ بېرەلەمسەن؟ كىتاب قاراپ، ئەلۋەتتە. بولىدۇ. ئەي پېقىر ئۇيغۇر ئويغان، ئۇيقۇڭ يېتەر. سەندە مال يوق، ئەمدى كەتسە جان كېتەر. بۇ ئۆلۈمدىن ئۆزۈڭنى قۇتقۇزمىساڭ، ئاھ، سېنىڭ ھالىڭ خەتەر، ھالىڭ خەتەر. قوپ دېدىم، بېشىڭ كۆتۈر، ئۇيقۇڭنى ئاچ. رەقىبىڭ بېشىنى كەس، قېنىنى چاچ. كۆز ئېچىپ ئەتراپقا ئوبدان باقمىساڭ، ئۆلىسەن ئارماندا بىر كۈن نائىلاج. ئەسسالامۇئەلەيكۇم. ھازىر مەن نەتىجىنى ئېلان قىلىمەن. بۈگۈنكى زېھىن سىناش مۇسابىقىمىز ناھايىتى ياخشى ئۆتتى. بىرىنچى گۇرۇپپا 110 نومۇر بىلەن تۆتىنچىلىككە ئېرىشتى. ئىككىنچى گۇرۇپپا 130 نومۇر بىلەن ئۈچىنچىلىككە ئېرىشتى. تۆتىنچى گۇرۇپپا 150 نومۇر بىلەن ئىككىنچىلىككە ئېرىشتى. ئۈچىنچى گۇرۇپپا 210 نومۇر بىلەن بىرىنچىلىككە ئېرىشتى. ھەممىڭلارغا مۇبارەك بولسۇن. ماشائاللا. باھالىغۇچىلىرىمىزنىڭ قىممەتلىك تەكلىپلىرىگە، بالىلاردىن سورىغان سوئاللىرىغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. قىممەتلىك ۋاقتىڭلارنى چىقىرىپ، بۈگۈنكى بۇ پروگراممىمىزغا قاتنىشىپ بەرگەنلىكىڭلار ئۈچۈن يەنە بىر قېتىم ئوقۇغۇچىلارغا، مەكتىپىمىز بولغان كۆپ رەھمەت ئېيتىمەن. ئۇنداقتا، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، پروگراممىمىزنىڭكى ئەڭ ئاخىرقى باسقۇچىغا كەلدۇق. يەنى ئۇ بولسىمۇ ئوقۇغۇچىلارنى، ماھىرلارنى مۇكاپاتلاش باسقۇچى. ئۇنداقتا، ماھىرلىرىمىز، قېنى، سەھنىگە مەرھەمەت. مۇكاپات بۇيۇملىرىنى تارقىتىپ بېرىشكە باھالىغۇچىلىرىمىزنى تەكلىپ قىلىمىز. مۇبارەك بولسۇن. يىگىتلەر. مۇبارەك بولسۇن. يەنە بىر قېتىم مۇبارەك بولسۇن. 160 مىڭ. ئىككىنچى بولغان گۇرۇپ. مەمەت توختى تاللا ئەپەندىم. مۇبارەك بولسۇن، يىگىتلەر. تېخىمۇ تىرىشىڭلار. بىرىنچى بولغان گۇرۇپپىمىز. قېنى. 80%. مۇبارەك بولسۇن ھەممىڭلارغا. خوش، ھۆرمەتلىك كۆرۈرمەنلىرىمىز، بۈگۈنكى بۇ زېھىن سىناش مۇسابىقىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. قىممەتلىك ۋاقتىڭلارنى چىقىرىپ، پروگراممىمىزنى ياقتۇرۇپ كۆرگەنلىكىڭلار ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. كېيىنكى پائالىيەتلىرىمىزدە كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش، ئاللاھقا ئامانەت.